جناب، کیا حال ہے؟ سر ٹھیک ٹھاک، تساں سناؤ۔ ہور سناؤ؟ آنے سنیا جی کہ پی ٹی آئی نی حکومت پاکستان وچ آئی وی 3 سال ہوئی گئے، تے چیزاں نی قیمتاں بہت زیادہ بڑھی گئیاں۔ ایہہ گل ہے جی، تبدیلی بہت زیادہ آئی گئی۔ تے چلو، اساں نے علاقے، چھترو نے علاقے نے بندیاں کی تے پتہ ہے کہ مہنگائی کتنی ہوئی، کتنی نہیں ہوئی۔ ظاہر ہے، اساں چیزاں گھننے شننے رہنے ہاں۔ جی ہاں۔ تے دراصل باہرے ملکاں نے جیہڑے اساں نے ویور ہے، جی ہاں۔ انہاں کی نہیں چیزاں نا ریٹ پتہ کہ کتنی مہنگائی ہوئی تے کیا کوئی سسٹم ہویا۔ اچھا۔ سمجھی گئے ہو؟ جی ہاں۔ ہن اگلی گل ایہہ ہے کہ میں تساں کو ریٹ ہن پچھساں تے مکی باؤ کہ پہلے کیا ریٹ ہونا سی، اج تو 3 سال پہلے، تے اج ریٹ کیا آ؟ اج 3 سال پہلے جے اچھا، ایک کریٹ کتنے پہلے تساں لبنا سی، اے نیسلے نا جناب؟ اے سب پہلے لبنا سی 530 نا، تے ہن ہوئی گیا نے 670 نا۔ ہن 670 روپے نا ہو گیا۔ 670 روپے نا ہوئی گیا، آپ اندازہ لائی گیا کتنا مہنگا۔ اس نا مطلب ہے 140 روپے نا فرق پئی گیا۔ 140 روپے نا۔ اے تے پھر بہت مہنگائی ہوئی گئی جی، اللہ معاف ہی کرے۔ تے اے چلو تساں کول صوفی تیل تے کونی، مگر اے صوفی تیل نی بوتل 4.5 لیٹر نی، اج تو 3 سال پہلے کتنے نی لبنی سی تے ہن کتنے نی لبنی؟ سر، اے جیہڑی 3.5 لیٹر والی سی، اے ہن ہوئی گئی 980 نی۔ جی، جی۔ پہلے زیادہ تو زیادہ وی ہونی سی، 630 نی ہونی ہے۔ اچھا، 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 استغفر اللہ جی۔ کونی، اللہ خیر، اللہ رحم ہی کرے جی۔ اس ملک چ تے روٹی کھانا وی بہت اوکھا ہو گیا۔ بہت اوکھا ہو گیا۔ مزدور 1000 روپے نی دیہاڑ لانا جی، تے اتھے سبزی کرنا تے جی تے بھانڈی نے پیسے مک جانے جی۔ ایہہ گل ہے جی۔ تے جناب، اے دال بلیک چنا، اس نا کیا ریٹ ہے جی؟ سر، اس میں 3 سال اگر پہلے جایا جائے تو 130 ہونا سی۔ اچھا۔ تے اج کل اس نا جیہڑا ریٹ ہے، اے 200 ہویا وا، 190۔ اچھا، اچھا۔ تے دوسری نمبر اے جیہڑی میتھی ہے، اس نا کیا ریٹ سی ہونا سی جی؟ اس نا جو 2 سال پہلے، 3 سال پہلے ہونا سی، 240 ہونا سی، ہن اس نا 350 ہے۔ میں تساں ویوراں کی اے بانا چاہنا ہے جی، اے ویڈیو بنانے نا مقصد اے سی کہ اے تکی کنو جی کتنے ٹائم ہے، کتنی مہنگائی ہوئے گی۔ تے اساں نی پاکستانی حکومت کی سوچنا چاہینا کہ عوام کی بھکھیاں نہ مارن، چیزاں سستیاں کرن تاکہ عوام دو ٹائم سوکھی روٹی کھائی سکے۔ تے اس تو بعد اے چیزاں سی تے بہوں ہیاں، اے کھل باڑا، اے وی اج چوں 4، 5 سال پہلے جاؤ جی تے 1500 نی کھلو نی بوڑی لبنی ہونی سی۔ تے اس لے اے وی 4.5 تے 5000 نی ہے، تے لوک وی منجھاں کی کھلاں بانا چھوڑی گئے جی۔ تے لوک ہن کہہ کرن جی؟ تے آخنے نا مطلب اے ہے کہ اتنی مہنگائی ہوئی گئی جی، اتنی مہنگائی چ عام مزدور 1000 روپیہ دیہاڑ لانا جی، او وی کسے طرح لبنی، کسے طرح نہیں لبنی۔ تے آخنے نا مطلب اے ہے کہ تھوڑا حکومت کی سوچنا چاہینا، کوئی سستائی ہوئے تاکہ غریب عوام آرام نال دو ٹائم روٹی کھائی سکے۔ تے جناب، اور کیا آخری پیغام تساں دینا چاہنے ہو؟ آخری پیغام یہ دینا چاہنے ہاں کہ اساں نا جیہڑا پاکستانی حکومت ہے، مہربانی کری، مہربانی کری کچھ سستائی لائے تاکہ اساں جے غریب انسان دو ٹائم دی روٹی سوکھی طریقے نال کھائی سکے۔ اچھا جناب، تساں نا کہڑے ملک نال تعلق آ؟ جی، میں سرگودھے نا آں۔ اچھا، اچھا، سرگودھے نا۔ جی ہاں۔ تے سرگودھے جی کیا چیز مشہور ہے جی؟ جی، سرگودھے نے مالٹے بہت زیادہ مشہور ہے۔ اچھا، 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 اچھا۔ سرگودھے کی شاہین نا شہر آخیا جانا۔ ماشاءاللہ۔ اچھا، تساں کی اے چھترو رہنے کتنا ٹائم ہوئی گیا جناب؟ سر، ماڑی تے پیدائش ہی اتھے نی ہے، تے تقریباً ابو ہور بانے کہ 32 سال ہوئی گئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے تساں کی اساں علاقہ کہہ جیا لگا جی؟ جی، ماشاءاللہ، بڑا زبردست کشمیر جیہڑا، بہت زبردست علاقہ آ۔ اچھا۔ تے ہر قسم نی آسائش موجود ہے اتھے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ٹھیک ہے جی، اللہ حافظ، تے انشاءاللہ پھر ملاقات ہوسی تے پھر تساں کول انٹرویو گھنساں۔ جی، انشاءاللہ۔ اوکے۔